دراہبات ءِ شرفداریں چاروکاں، وش اتکے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ مئے مرچیگیں سرحال انت بلوچی زبان ءِ نوک پگریں شاعر چراگ ودار ءِ شعرانی اولمی کتاب ماہکان شپیں رنگانی سرا کسانیں چمشانکے۔ تئی شہر ءِ طلب روچ ءُ بازار ءِ طلب ماہیں۔ من زاناں منی دوست ءُ دلدار ءِ طلب ماہیں۔ دیدار ءِ جلشکے تئی چہ ماہ ءَ نہ انت کمتر۔ ہانی تو گشئے انگت دشتار ءِ طلب ماہیں۔ چراگ ودار ماں بلوچی لبزانک ءِ پڑا جتا ءُ جوانیں درشانداب واہندیں شاعری ءِ جہت ءَ زانگ ءُ پجارگ بیت۔ ماہکان شپیں رنگانی آئی ءِ شعرانی اولمی کتاب ءِ نام انت کہ 8 سال پیسر بزاں 2014 ءِ دسمبر ءَ عطا شاد اکیڈمی ءَ چہ ہمنا پبلیکیشن کے پی کے ءَ چاپ کنائینگ ءَ پد ماں نہادیگ ءَ شنگ کتگ۔ سرتاک چراگ ودار ءِ جند ءَ وت ڈیزائن کتگ ءُ گالسنج ہم ہمائی ءِ وتیگ انت۔ کتاب ءِ نہاد 150 کلدار انت کہ مناسبیں قیمتے۔ چوکہ اے کتاب عطا شاد اکیڈمی تربت ءَ شنگ کتگ، پمشکا کتاب ءِ توامیں حق ءُ مز گوں ہمائی ءَ انت۔ کتاب درستی 112 تاکدیم انت ءُ ردوبندی لڑ ءِ حساب ءَ 85 کماتگیں شعرانی لال ءُ مروارد ایشی تہا ہوار گیجگ بیتگ کہ گیشتر جوک ءُ دستونک ءِ طرز ءُ تکنیک ءَ نبشتہ کنگ بیتگ انت۔ کتاب ءِ نامدات گوں پگرانگیزیں منتگی ءَ چو اے وڑا نبشتہ انت کہ اے کتاب ندر انت پہ ہما ہستی ءِ نام ءَ کہ لبزانی بندات ءَ گوں بنگیج بیت۔ بیک ٹائٹل بزاں پدتاک تیاب دپ ءَ اوشتاتگیں شاعر ءِ عکس ءَ گوں آئی ءِ شعر ءَ گیشتر جلوناک کتگ۔ ہمے کتاب ءِ تہا پیشگال ءِ ساچان ءَ واجہ ڈاکٹر عبدالواحد بزدار چراگ ودار ءِ شعری ازم ءِ جہلانکی ءُ نازرکیانی بابت ءَ وتی ہیال ءُ لیکہاں درشان کنان ءَ نبشتہ کنت کہ چراگ ودار ءِ شاعری ءِ بنکی ءُ بندری مراد مہر انت۔ آئی تیوگیں شاعری ءِ بنگپ مہر ءِ سچکانیں چاگردی ءِ منتوار انت کہ اودا آئی ءِ مارشت ءُ واہگ، آئی ءِ گم ءُ وشی، چاڑ ءُ بے چاڑی، تلوسی ءُ تاہیری، اوست ءُ بے اوستی ءُ نیاد ءُ ودار تچکیں رنگی ءَ پدر انت۔ چو ہمک مہر کنوکین ءِ پیما چراگ ہم وتی مہر ءِ سرزمین ءَ تراولیں پاداں ءُ شہاریں دستاں سربتگ بیت۔ ما ہمے پیم ءَ راہ ءِ مسافر بہ باں، زندگی جان ءُ ساہ ءِ مسافر بہ باں۔ دشت ءُ گیابانی ءَ اے کہیر ءِ گلیں، چو کپوت ءَ من شاہ ءِ مسافر بہ باں۔ یا دل چراگ تہنا دست نہ کپت لال ءِ، ہو دگہ ہرچی رست دنیا ءَ۔ چراگ ودار مہر ءِ ہما مسافر انت کہ اودا ڈالچاری ءُ بے کماری ءِ غم چو سیاہ مار ءَ ساعت پہ ساعت آئی ءِ زرد ءَ دجیت ءُ ارواہ ءَ زیمیگ کنت۔ اے ازلی ئیں مارشت ہمک مہر ءِ داستان ءَ گوں بندوکیں۔ بندرا اے مارشت یک انچیں زہیرواری یے کہ ایشی ءِ پژدر ءَ سرجمی ءُ ناسرجمی ءِ گر ءُ دار درائے بیت۔ کئے بزانت کئے کجا گونیں، دل منی اندر ءَ پہ تو ہونیں۔ ما و برباداں دوست تئی عشق ءَ، تو بگش باریں حال تئی چونیں۔ مہر ءِ کسہ ءُ ہمے کسہ ءِ پژدر ءَ ودی بوؤکیں شاعری ہر دو بنی آدم ءَ چہ ازل گون انت ءُ اے تا ابد ماناں۔ بلے ناں اے کسہ کوہن بیت ءُ نئیکہ اشی ءِ مارشت۔ چوناہا ہمک مہر ءِ وتی کسہ ءُ داستانے، ہمک زرد ءِ وتی چیہال ءُ کوکارے، بلے اے درگت ءَ کہ مستریں جست دیما کئے، آ ہما چیہال انت کہ آ وتی مارگ ءُ مارشت ءِ تہا چینکا نوک انت یا چینکا کوہن انت۔ اگاں چیہال کوہن انت ءُ آئی توکا ہچ نوکیں پہار ءُ زرابے نہ گواہیتیں، گڑا اے ہوادگ ءُ بے تام انت۔ اگاں چیہال ءِ تہا ارواہ ءِ نوکیں ءُ گستائیں سوز ءُ سازے مانیں، گڑا اے الم ءَ شاعری ءَ را جتائیں جہتے بکشائی۔ چراگ ودار ءِ مارشت ءُ جزبگ وتی جاگہ ءَ سوگو ءُ برحقاں، بلے لہتے جاگہاں آئی چیہال اشکنوکیں مارگ بی کہ پہ گوشاں بلکیں نوک مہ بیتیں۔ ہمے چیہال ءِ کوہنی مئے بازیں ورنائیں شاعرانی تہا گندگ بیت۔ بائدیں کہ آ وتی ازم ءَ را چریشی ءَ برکیناں۔ پرچا کہ ازمکار ءِ خاطرا المی انت کہ آ وتی ازم ءِ جہت ءَ نوکیں دنیا ءُ گلزمینے بشوہازنت ءُ انچشیں کشک ءُ دگے بشوہازنت کہ اودا بائدیں کس وتی گاماں ایر کت مکن۔ اے دراہیں جاورحال ءِ باوجود مچکائی صورت ءَ چراگ ودار ءِ شاعری ءِ تہا نہ ایوکا نوکی ءُ ہجگی ءِ مارشتے رسی، بلکیں پگر ءُ ہیال ءِ نوکیں جہت ءُ پہناتے ہم گندگ ءَ کئیت کہ اے پہ شاعری ء نیکیں شگونے درائکاں۔ پہ درور ادا لہتیں شئیر دئیگ کرزاں کہ مسافر تئی دیار ء پل ریچی، دل انت کہ تئی ودار ء پل ریچی۔ شپا کہ نوبت ء شیدائیں سالونک، گشان ء تئی کوار ء پل ریچی۔ وتی چہ میتگ ء دمک ء دراں دور، چراگیں تئی ودار ء پل ریچی۔ آ ماہ ء تئی گشان ء بکچہا کاں، گم ء رنجاں جہان ء بکچہا کاں۔ چدا چی روت وہدے دوریں ہلکے، زہیراں مہربان ء بکچہا کاں۔ بندرا اے ہما جہت انت کہ مئے ورنائیں شاعر پریشی دزگرگ ء مارگ ء جیڑگا انت ء وڑ وڑیں تجربت کنگا انت ء پہ وتی ازم ء نوکیں راہ ء درے شوہاز کنگا انت۔ چراگ ودار ہم ہمے کاروان ء گون انت۔ ما امیت کنیں کہ مئے ورنائیں شاعر پہ وتا نوکیں ء گستائیں تواری ء شوہازگ ء سوبین بہ بنت۔ من کجا گوں ترا یار کسہ کناں، من گنوکاں نیاں سار کسہ کناں۔ من کہ باں سربتگ عشق ء راہ ء تئی، چو مرید ء مناں گار کسہ کناں۔ اللہ ء میار ء بلوچی سبز ء بلوچستان میزران بات۔